يو عربي انسان دي يو لوي پالوان دي خفل قبل اي راجمكا خفل قوم راجمكا قوم تي بيان شروكا اي قوما زم مكي موزميتا فمكك يو انسان پیدا شوي دي لنبوت داو او اعلان کري دي ورزمك چير تد الله پا حق بان پیغمبر وي نو حقیبان ایمان راولما او کد الله پیغمبر نوی نو یا بحغن سر قلم کوما سر بور نجدا کوما او یا بمان سر قلم کیا لغ پالوان را روان شو لارک را روان دے او زیتر او رسیدہ او علاقه تراغی سمسار پیدا کرلا سمسارا خوب پیجنی انشاءاللہ کنی جواب را کے پیجنی ازمون شیخ صاحب یوزی تا پروگرام تا تلے و شہید شیخ صاحب دا واقعی بیان کا اگر خلق پریدیانو و یو کس بر تر اوچت شو و یر استاجی دا خلق سمسارا نا پیجنی شیخ صاحب مبارک بر تویل چو کل متکلم یتکلم بی اصطلاحی ہی کی دیشی دا دی اگر اصطلاح بدلی یا پریدیان دی نو آخر کی یو وو ور سرکو یو زمو ور سرکنو سمساروی ور نجوڑ کو استاسو دا جمع آغی سر لگ مساوی دا میکنی پی جنے چمونگم تی آغا جوڑ آغا آرابی صحابی سمسار راو آغستا زان سرے نستون کی بند کرار وان دے حضرت رسول اللہ مبارک مسجد نبوی کی ناس دے صحابہ کرام مور سر ناس دے دا آرابی صحابی راغے لا ایمان نم ندے راوڑے حضرت رسول اللہ مبارک پچکل مخامخ شا دیر بدرد پر رسول اللہ مبارک بانی اویل دیر کنزل اس پکس پورے ورت اکڑلی حضرت عمر را اچت شلو رسول اللہ توائی اے دا اللہ حبیبا ما تا اجازت کا سر بورن قلم کما دا حضرت رسول اللہ دا اخلاق نا قربان شم دا استقامت نیم قربان شما چه اس کورم دا رسول اللہ دے مجلس او صحابے کرامم دا رسول اللہ مبارک دے دا لری زین یو کافر و یو عرب راغلے دے دمنا لوی شان والا انسان تا کنزل کیا بدرد ورتوائی لیکن حق مبارک دا کنزل جواب نور کیا صحابه کرام من کلل ورتوائی اے زما گلن صحابه کرامو لغی ما تا کنزل کڑی دی ما تا بدرد اویلی تاس تین دکنی زما پریک دا چه زورت جواب ورکما کلچی کنزل ختم شوی لاس نے سمسار راو آغستو پا میدان اغرزولا ورتوائی اے محمد صلی اللہ علیہ وسلم ہاگ ٹیم پوری دربانی لا ایمان راولما چه سو پوری دا سمسار پتا بانی دا ایمان الفاظ پیشن کی ستا دنبوت گواہی او اعلان نکی رسول اللہ مبارک ورتوائی ما تلا سرا کا قول را سرا اکا آیا ما بانی با ایمان راولی کچیر تا دے سمساری دا ایمان الفاظ ویل ہاگ آرا بیوائی زما در سر واد د بیا در بانی ایمان راوڑما حضرت رسول اللہ مبارک ہاغ سمسار ایت گو یا نشا کل من انا یا دبا دا اوائی چی زسو کی مئی سمساری زما شان و زما بڑائی بیان کا سمسار گو یا نشا اللہ رب العزت انسان پا جب بانی گو یا نکا او گواہی کیا اشهد انك لرسول الله يقينا تبدا الله پیغمبري هاغ عربی را منڈکڑا او در رسول اللہ مبارک پخپو کی سر کے غستا پجڑا بانشا لا سن امور تخکل کل ورتوائی اید اللہ حبیبا لا سرا ترا کپا غٹے